أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صدر محفل علماء اعلام سادات اعظام شعراء حضرات معزز سامعين السلام عليكم عيد مبارك دريني مولودي حق انك تانچ خچ گس خوریوں سے جو ملاحظہ بازات لخت محمد مصطفی نسکور یری کالے خوجا لخت محمد مصطفی نسکور یری کالے خوجا اے دلبر شیر خدا نسکور یری کالے خوجا اے دلبر شیر خدا نسکور یری کالے خوجا نور دو عین فاطمہ پشت حسن سبز قبا نور دو عین فاطمہ پشت حسن سبز قبا سواگی کی یری خدمت ادا نسکور یری کالے خوجا شکریہ سواگی کی یری خدمت ادا نسکور یری کالے خوجا تھوں سے شجاعت پو یری بد دشمنی دادے جری تھوں سے شجاعت پو یری بد دشمنی دادے جری ان ما نبو ینگ حیدری نسکور یری کالے خوجا تھوں سے شجاعت پو یری بد دشمنی دادے جری ان ما نبو ینگ حیدری نسکور یری کالے خوجا تخلق نہ ہمبا نی خوجی تھوں سر گلے صابر کنی تخلق نہ ہمبا نی خوجی تھوں سر گلے صابر کنی داد صبر بن زشوغی نسکور یری کالے خوجا داد صبر بن زشوغی نسکور یری کالے خوجا کھک تھوں نہ اکبر بوکھگنگ نیزا تھو نے سہما برنگنگ کھک تھوں نہ اکبر بوکھگنگ نیزا تھو نے سہما برنگنگ ایو پتھل صبری بنگنگ نسکور یری کالے خوجا شکریہ جو ایو پتھل صبری بنگنگ نسکور یری کالے خوجا یسلوں ما اون ما شمس کبوا اصغر تھونی من کربلا یسلوں ما اون ما شمس کبوا اصغر تھونی من کربلا چھوی من تھونے سکغمے کدا نسکور یری کالے خوجا چھوی مل تھونے سکغمے کدا نسکور یری کالے خوجا کوانا یری حل من صدا سونا شپا جانم پھدا کوانا یری حل من صدا سونا شپا جانم پھدا محشر تھنی من سون عزا نسکور یری کالے خوجا محشر تھنی من سون عزا نسکور یری کالے خوجا سوات ان صبر ضرب و صریح کوانا نلا شس یو صحیح سوات ان صبر ضرب و صریح کوانا نلا شس یو صحیح قرآن یری صبر بہی نسکور یری کالے خوجا قرآن یری صبر بہی نسکور یری کالے خوجا آخری فرمپو عرض انجو دنیا نہ اقبائی فری بخچن چگک پا جعفری دنیا نہ اقبائی فری بخچن چگک پا جعفری سونا نصیب زیارت یری نسکور یری کالے خوجا سونا نصیب زیارت یری نسکور یری کالے خوجا لخت محمد مصطفیٰ نسکور یری کالے خوجا اے دلبر شیر خدا نسکور یری کالے خوجا والسلام علیکم.